का तो सब चमकेगा, जो काम किसी से हो न सका तू कर देगा, तू कर देगा। साफ रखो गली मोहल्ले है ये लिप्समान, तेरे मेरे हाथों से होगा साफ पाकिस्तान। حفیظ صاحب ضلع انتظامیہ اور ڈبلیو ایس ایس بی کی میں چار لگ یکڑی تو دگا نسیم رفی ست پیرے مطمئن ہے ماشاء اللہ اس چارے مارے وقتا دی سا کوئی ہے وقتا دو مفتدہ کا ترکیب نمی کا دیچے تکیم دیش پیدا دے گان منچی کا ولی دے پورا دا ماشاء اللہ می ڈیر نمطمئن دے حال کنے حفیظ صاحب تو بے دگا عوام تصویل گوڑے ماشاء اللہ دگا اگو سارا کئی تاون دگا کئی دا او عوام یا انہ خواستا شکریہ ڈیرہ میرے بنا